رحلة عمرك ألوان ألوان، رحلة عمرك ألوان. كل صفحة قدر ترسم لك صور، بأصناف البشر رحلة عمرك ألوان. يا مال عمرك سافر، خذ الحكمة نهار، في كل دوحة ثمر، رحلة عمرك ألوان. يا مان عمرك سافر، خذ الحكمة نهار، في كل دوحة ثمر، رحلة عمرك ألوان ألوان، رحلة عمرك ألوان ألوان، رحلة عمرك ألوان. لكل قصة آثار تمهل في النار، تأمل في العبر، رحلة عمرك ألوان. سمعك والبصر في ليل السحر، لك يضوي القمر، رحلة عمرك ألوان ألوان، رحلة عمرك ألوان ألوان، رحلة عمرك ألوان. حبايبي اليوم نحفظ سورة الإخلاص، حافظينها ولا لا؟ لا مو حافظين. يلا عاد اليوم نبتدي. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. والله لأن خاطر ندش البحر، بس البحر هالايام ميت. السلام عليكم. هلا ابو عيسى. هلا ابو عيسى، حياك. الاحوال؟ استريح. اخباركم؟ يلا ابو عيسى. هلا مرحبا ابو عيسى. شو اخباركم؟ استريح استريح. وش اخبارك؟ نسولف عن البحر. اي. ايش اخبار البحر؟ تمام ما شاء الله، بس البحر شوي ميت يا ابو عيسى. صار على دينار يقولون. مغرق السوق. ها؟ على دينار، بس انا بعته على دينارين. لا لا هاي مشلخ الثاني بعد. هلا حبيبي، الله يعودكم ان شاء الله. حياك ان شاء الله. حياك الله. حياك. الله أكبر. لا إله إلا الله. السلام عليكم. عليكم السلام أبو جميل. سلم صادق لما علاوة على النبي صلاوة يا شفيع اليمة. سلم محمد لما نصفى يا حلاوة على النبي صلاوة يا شفيع اليمة. سلم صادق لما نصفى حلاوة على النبي صلاوة يا شفيع اليمة. سلم صادق لما. طالع حصل أكثر مني. بدل حسد يا أخي، لازم تتعب على روحك زين. مثل ما أنت تعبت هم أنا تعبت وافتريت وياك بيت بيت. على العموم هذا يسمونه حسد. ثانيا خل طريقة كلامك تكون مضبوطة، مو دش لي بيت وانت متملل. ناس فا حلاوة سلم عيسى لما، خل طريقة كلامك تكون حماسية كذي. ناصفة حلاوة على النبي صلاوة، بتحصل خيرات. يلا خل اللي فات فات ونشوف حصاد اليوم. شوي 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 شوي، عطني ايدك عطني ايدك، تعال. الحمد لله رب العالمين، اليوم الله ستر. وش صاير؟ وش صاير؟ مسكين اليوم حج محمد، لو ما نقدته كان طاح على البوزه. زين زين. شفتني؟ لا لا تكون طايع من البيت. اسكين فقير حج محمد، يستاهل انك تساعده. يلا. وين؟ رايح بيت حج فلاح. ليش؟ عندي شوية لحم اودي لهم، مساكين فقارة ويستاهلون. من وين انت؟ انا من ديرة سالم. ديرة حج سالم؟ اعرف واحد وانت مو فقير. المال مال الله والمكتوب بحصله ان شاء الله. يلا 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 روح عن هني يلا. السلام عليكم. عليكم السلام ورحمة الله. عطنا واحد زبيل. إن شاء الله. نعم تفضل. سجلها على الدفتر. تعال كل مرة سجلها على الدفتر، تحي عليك حساب مال سنة ونص. يلا عاد ابو صادق سجلها على الدفتر اخوك، سجلها. هلا ابو صادق. هلا بيك. حياك الله. الله يحييك. صار لك 3 سنوات ما دفعت الا عليك. قصدك انا حرامي يعني بابوقك؟ لا مو حرامي، بس عليك بيزاتي لي. لا انا حرامي. تيسر بتوصلك بيزاتك ان شاء الله. تيسر ابوي تيسر. جيب البيزات اللي عليك، جيب البيزات اللي عليك. وش السالفة؟ حبيت اخبركم ان سمير رجال طماع. اي طماع؟ اي طماع. وامس من رحت مجلس مالهم اتعمد، اي تعمد، وحسيته يبي ياخذ مصلحته من عندكم وانتون بتروحون فيها ملح. رجاء لا تتكلم عنه الرجال، اذا جاء كلمه. انا حبيت ابرد امتي امام الله ان سمير واحد يبي ياخذ مصلحته من عندكم. انت واحد صح. وش هذا؟ خلنا نشوف حصادي. ولا اعود امشي وياك. الصلاة الصلاة. يرحمكم الله. الصلاة الصلاة يا عباد الله، الصلاة الصلاة يرحمكم الله، الصلاة الصلاة يا عباد الله، الصلاة الصلاة يرحمكم الله، الصلاة الصلاة يا عباد الله، الصلاة الصلاة يرحمكم الله، الصلاة الصلاة يا عباد الله.